ما سجع جاي على وقت كنتي انتو بيلو من ليه ما سجتو كم قالوا كنا لولي كنتي كيسا ايه انا تو انا ناقو ساعد بروفني انتو وابيو تلواني اما قوكان تبا تبيو قوسي ايه Idi data fe se yi gege ewu meji lowo awon ti won ha isku mewa atawon ti won ha owo isku owo kokan ti ba din joko so ya ga ta pin bayi oni 300 marks bi kokan joko le bayi la se bayi 300 marks lo ni bi ma ti won ki ure lo awa fun a fi bayo halim mo da je bayo halim bi ma ti din ke Baba wole irugo baba kan ta mo wo awon kan bi isi bi mere ta mo wo awo ke wu re to ha won si de nle bi o ba ti si nle a ma gbe si be nto ai to a na lo wa gbe si be won a na ma to ma ki e na ko be fun ke na ta mo wo ko ni ti ka te yi lo a ma ni Quran ki ka oni oni awon nkan kan ti en da ti se e la ti ma ka da da bi o ba wa ka da da ha Ati ọba ẹlò títí tí o ti ká dáadáa o. A rọra yọ máàkì ilẹ̀ wálẹ̀. Ayé o dé díẹ̀ ni o. A tún wá béèrè pé kó ti ká yìí. Òfin tó ní kíkà tó ń ká a tún bẹ́ẹ̀ lọ́wọ́ ẹ̀. Bẹ́ẹ̀ bàbá wa jòkó lẹ̀. Só ní dáadáa bíi jòkó ka kí ó a tún wo irú kó ti jòkó ń. Kó ti jòkó gẹ́gẹ́ bí mò ń ní ti ń wọ̀. Irú ẹ̀ wò lọ́wọ́. Bó ló ṣe wá jòkó. Nígbà tí wọ́n ń ká, bó ní tí wọ́n ń ká. Gbogbo àwọn ilé awo àti wọn wo ohun tí bí ká sóhun tánẹ̀dùn àwọn muhammed bá bí ká òun ẹ̀rọ ẹ̀rọ bí ká lóyè àwọn ilé àwọn ohun lórí ọkọ̀ ọ̀gá tí wọ́n ti ń jòkó lẹ̀. Báwa tí wọ́n pe ọmọ ọ̀gá tí wọ́n pe ìbéèrè méjì láwọn. Béèrè lọ́wọ́ wọn ìbéèrè méjì láwọn bẹ́ẹ̀ lọ́wọ́ ẹnìkọ̀ọ̀kan ìbéèrè alákọ̀ọ́kọ́ sàtàrà mẹ́ta iná ilẹ̀ yọ́ọ́ká nínú alukur'an kẹrin yọ́ọ́ká. Láì mẹ́ta níbi tá a bá ti pé kí o fún báyìí láì mẹ́ta tó tá a bá ní ká máa wo mínítì ẹlòmíì ọmọ ṣàwùsù lọ́wọ́ a sì máa rí nǹkan mú kò ní rí nǹkan kàkà. Mo rò pé à ń rí mi gbọ́yé sàtá mẹ́ta rẹ̀ nìkọ̀ọ̀kan ọmọ kà lórí kwẹ́sàn kọ̀ọ̀kan tá a bá ń bè lọ́wọ́ ẹnìkọ̀ọ̀kan. Yọ wá jẹ́ pé kwẹ́sàn méjì lábéèrè lọ́wọ́ rẹ̀ tí tẹ̀gbídù ẹlímí yọ wá sì kẹta rẹ̀. Bá ṣe ṣe lórí gbogbo ọmọ kọ̀ọ̀kan tí wọ́n ti ń jòkó sí ìyá yín nù ìṣá aláwọ̀ kẹrìm adúpẹ́ fún àwọn elétò yìí. Ọmọ àkọ́kọ́ tí a kọ pé òun náà ni Muhammad Kamaluddin Saaduddin. Muhammad Kamaluddin Saaduddin. Ya Muhammad Kamaluddin. Allah. Bi ayatin riwayatin taqra. Bi riwayati Hafsin an Asim. Min aina hafizta ma hafizta min al-Qur'an? Min surati al-Ahqaf ila surati an-Nas. Bi ayatin taratibun taqra aw tul qas aw munfasil? قاصر او منفصل او تواصل نعم من اين تقرا من سوره الاحقاف الى سوره النساء اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووصينا الإنسان بوالديه إحسانا أعوذ بالله من الشيطان الرجيم رجيم أعوذ بالله من الشيطان الرجيم لا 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 تمد الميم رجيم أعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم لا تجعل إمالة بسم الله الرحمن الرحيم نعم بسم الله الرحمن الرحيم ووصينا الإنسان بوالديه إحسانا حقق الحاء ووصينا الإنسان بوالديه إحسانا ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا وفصال الإطباق وفصاله وحمله وحمله وفصاله 30 شهرا حتى إذا المد كثير حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال ربي أوزعني قال ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي حسبك بسم الله الرحمن الرحيم ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين بسم الله الرحمن الرحيم ولقد زينا السماء الدنيا بمصابيح دنيا المطلق إظهار مطلق لقد زينا السماء الدنيا ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير سعير الله وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم جهنم وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير حسبك أجب عما يأتي من الأحكام التجويدية ولقد قلقلت الصغرى ولقد زينا زينا نعم مد الطبيعي لا قبل المد الطبيعي والنون حفظنا مشدد وحكمها ماذا الإظهار نعم الإظهار قلنا نعم جيد بارك الله فيك نعم المتسابق التالي كوثر يونس المتسابقة التالية
Kausar Yunus. Kausar Yunus. Ya Kausar. بأية رواية تقرأي؟ برواية حفص عن عظيم. من أين تقرأ؟ من سورة الأحقاف إلى الناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين. لقد صدق الله رسوله الرؤيا بالحق. أعوذ بالله من قربي الميكروفون إلى فمك. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الجلالة اسم الجلالة بسم الله ليس بسم الله. الإمالة تشعر في الاسم الجلالة. بسم الله الرحمن الرحيم. لقد صدق الله. لقد صدق الله. لقد صدق الله رسوله رؤيا بالحق. لقد صدق الله. لقد صدق الله رسوله رؤيا بالحق. لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. لتدخلن المسجد الحرام لا تخافون. نعم. محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. نعم. محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. نعم. لتدخلن محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. محلقين رؤوسكم ومقصرين لا تخافون. فعلم ما لم تعلموا. نعم. فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. حسبك. بسم الله الرحمن الرحيم. كلا والقمر والليل إذ أدبر. أعوذ بالله من الشيطان الرجيم. كلا والقمر والليل إذ أدبر والصبح إذا أسفر إنها لإحدى الكبر نذيرا للبشر لمن شاء منكم أن يستقيم.
لمن شاء منكم أن يتقدم أو يتأخر أو يتأخر أكيك الحركة أو يتأخر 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 أو يتأخر كل نفس بما كسبت رهينة إلا أصحاب اليمين في جنات يتساءلون حسبك كلا والقمر والقمر ما أقمو والقمر يظهر لام القمرية والليل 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 الشمس لا لا بعد الشمسية والليل ليل والليل حرف الليل يعني جيد بارك الله فيك المتسابقة التالية عائشة عبد الغني عائشة عبد الغني عائشة عبد الغني من يا عائشة من أين تقرأي؟